كتمسجن يقبعك كتودس يقبعك لعلنا كتوسد يقبعك زيادة سبحات كتوسد يقبعك زماري كتوسد يقبعك زيادة هاللويا مسجانا كتوسد يقبعك سلزينا نمسجنك سلزينا نودسك أبويتا سلزينا خبر نهبك هزلنا زمانات كله زمانات كله فلو زمانات كله فلوي فلوي ويتا فلوي يسوس فلوي زمسلك عيلن زم عرريكا زم عرريكا زم عرريكا يلن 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 زمسلكا تيشولو يلن زمسلكا قويتا خبري أملاك نزم 4 من أسيزيهم فلتت بغلو متحفتن طببن كأمستو على الهضم دانيال دما كل رأيات حلمتات يستوعل النبري قدوس زلال ما وغزياب هير أبو بيسوس كريستوس من مسجنا كالونا تمسك أملاك كبري نسخان ما أخلي قدوسان كان كتمسكن زقبأك كتكبر زقبأك كتعب زقبأك قويتاي خامو دقي منا بيسوس كريستوس نمسكنا كان نودسو كان لنا كابس ألماتنا برهان كاموتنا بهيوت كام مرقم منا برخت زسقاقر كان أملاك كبري نسخان كان قويتا ناي هيوت منشي نسخاي خا غويتا ناي فطرة ملاخي سلازو غزي ابير نبارك كالون برك زبله سجدلي لسان زبله كله خا الل كبللي الكال خام بركي كله زسجدلك لسان الل زبللك املاخي خا غزي ابير جوز كي ترفي زسجدلك جوز كي ترفي زملك نخاوح تنقا نقوم እግዚአብሔር نخرانا تقعزم نمعبلات بحري تهدؤم أملاخ نسخايخ ناي فطرة غزائي ناي فطرة غويتا زخونك أملاخ نشم كان قدسو ألونا نشم كان ودسو ألونا نشم كان علنا بلا ألونا بإيسوس كريستوس يا وسم آمين ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አምላኽና ሰናይ ሃሌሉያ ንዝ እግዚአብሔር እዚ መምላኽ ድማ ጥዑሚ ንዝ እግዚአብሔር እዚ መስዓብ ድማ ሰናይ ሃሌሉያ ናብ ቤት እግዚአብሔር ካብ ሰላም መጻኹም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኦኬ ሓውና ፒተር ድማ እንኳን ሓን መጻኻ ዌልካም ንበለ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን እግዚአብሔር ይባረክ Oh hallelujah shumi barach እግዚአብሔር ከወደስ ይገባይ አሜን
ንግዚአብሔር መመስጋን ንግዚአብሔር መወዳስ 10 ኣውታር ብዘለዎ በገና ንስምካ ምዝማር ሲሰናይ አሜን 10 ኣውታር ብዘለዎ በገና ንስምካ ምዝማር ስንታይ ኢልዎ እስከ ሰናይ ንበል ንስምካ ምዝማር ስንታይ ንስምካ ምዝማር እንታይ ሰናዩ ክብር ንግዚአብሔር ይሁን እዚና ንግዚአብሔር አምላክና ንዝምረሉን ነመስግኖን ዘለና ሃሌሉያ መጽሐፍ ቅዱስ ዝሓዝና ትንቢት ዳንኤል ምዕራፍ 1 ካብ ጥቅሲ 17 ጀሚርና ክሳብ ቁጽሪ 20 ክሳብ ቁጽሪ 20 ዘሎ ከነንብቦ ኢና ትንቢት ዳንኤል ምዕራፍ 1 ካብ ጥቅሲ 17 ኣትሒዝና ከነንብቦ ኢና መጽሐፍ ቅዱስ ዝሓዝና ኣብ ብሉይ ኪዳን ገጽ 859 ትረኽቦ أبو خمس زبل صحف نركب أملاك نزوم 4 من سيزيهم فلتت بقول مصحفتن طببن كأمستوعال أبم دانيال دما كل رأيات حلمتات يستوعل نبره أتا نجوس كأتولى إلو زمدبا معلت مسبسحت أتا حالك السلوات أبكرمي نبكودان سر أتوام أتا نجوس كأ تزاربهم كاب كلاتهم دما كم دانيالن عنانيان مشيئلن عزاريان زبالي أي ترخبن نساتهم وين أبكرم نجوس كأمو بزعبا أتا نجوس زت أيقهم نايت ببن مستوعلن كله نجر كابتم أب كله جزءاتو زنبروت أبيبان فلتن 10 إيد بليس رخبهم كبرنا عملاك 10 إيد انتاي كوينهم بليس رخبهم يبلنا نايكزي أبهير قال لما شيطان ريو خام نايكزي أبهير قال بلوس منفس زبلي زي أبهير يبارك زي أبهير بلوس زخونة منفس الله بلوس زخونة منفس الله زي أبهير يبارك فلي زخونة منفس الله كبر زخونة منفس الله إذا بلوس زخونة منفس أبزم 4 أيهداويان منسات أبدانيالن أبتم 3 محازوتون بلوس زخانة نايجزي أبهير منفس كبر زخانة نايجزي أبهير منفس فلي زخانة نايجزي أبهير منفس كم زترخ بي نايجزي أبهير قال ينقرنا أبز علف أوان بزعبات طبب تمايرنا لنا بزح كاو أين خنوات مسؤوز تتحاز إيو أزون بلوس منفس زبلي خبرنا عمل أخيو بزعبا يسيف كنرأن كلنا أبز علف أوان يسيف مترجم نجر زفلت نيرو طبب زتملء نيرو إلنا كابتي زتملء طبب زتل عليه دما أبكر من نجستات قيمة خبرنا أملاخي فرعون بعلو كمسكر اللي خلنا كما هذا أمثله إلو منفس أملاخ زلوا طبب مستوعل فلتت زتملء أين ركبن إنا ميلو يتحالفنتنا عكاينا نبكا إلو خبرنك زيابيري نقص جبسي فرعون بعلو كمسكر اللي خلو كم إلو بزعبا أتي ناي أملاك سب كمسكر كلو نرئي نمنتاي مسكر اللو تيلناغن فلي زغوني انتاي نيرو منفس فلي زغوني تبب أبو سلا زترخبي بلوس منفس انحر حديرو أبانا دما كم زم 4 من أسيات كوينا أبزمنا نقلت كبرنا أملاك انت أين يربو ميلو ما تحف قدس كزارب كله أملاك نزم 4 من أسي إزي يبل من أسيات يوم نيرم انت يوم نيرم من أسيات يوم نيرم سلازي قديمنا يزخون كايكونن مالت
ፍልጠት ትልዕል ክህልወኩም ደቂ 80 ዓመት ክትኮኑ ለኩም ማለት ኣይኮን ናይ ዕድመ ጉዳይ ኣይኮን ናይ ዕቤት ጉዳይ ኣይኮነን ሓደ እዋን ኣብ መጽሓፍ ኢዮብ ከድና ከነንብብ ከለና ብዛዕባ ኢዮብ እቶም 4 ሰባት መጽኦም ከዛረቡ ከለዉ ኦሊሂ ዝበሃል ኣብ ማእኸሎም ካብ ኩላቶም ዝነኣሰ ሰብ ነይሩ ይኮነ ስለዚ ብዙሕ ክዛረቡ ከለዉ ውሲ ንስኻትኩም ዓበይቲ ስለ ዝኾንኩም ኢልዎም እተን መዓልትታት ድማስ ፍልጠት ይምህራኤን ኢለ ስለ ዝሓሰብኩስ ኣይተዛረብኩን ኢልዎም ግናኸ እቲ ኣብ ውሽጢ ሰብ ዘሎ መንፈስ ናይ እግዚኣብሔር ደኣይ ፍልጠት ዝህብ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዓበይቲ ይኮኑን ንፍልጠት ዘስተብህሉ ኢልዎም ንምንታይ ንኢዮብ ከተጸናንዑ ወይ ከኣልኩምን ኢልዎም ምላሽ ክትህብዎ ኣይከኣልኩምን ኢልዎም ኣነ ግን ካብ ኩላትኩም ዝነኣስኩ ሰብ እየ እሞ ቅድምቶም ዓበይቲ ዶ ክዛረብ ኢለ ሓኒኸሲ ክሳብ ሕጂ ተዛረብኩን ኢልዎም ግናኸ ካብ ብዝሒ ዘረባኹም ንኢዮብ ከተጸናንዑ ሓንቲ ዘረብኦም ነይራ ዘረብኦም እንታይ ንስኻ ሓጢኣት ጌርካ ፒር ተወዲ ብዙሕ ግዜ ናይ ሰባት ነገር ወይ ምስ ጽድቂ ወይ ምስ ሓጢኣት ኢና ነተሓሕዞ ክከናወነሉ ተርኢና ጽድቂ ዝመልኦ መስለና ነገራት ጸጊሞም ተርኢና ከዓ ሓጢኣት ዝገበረ መስለና በቃ ተወዲ ኣምላኽ ግን ሓለፉ እዩ ኣሰራርሓ እግዚኣብሔር ግን ዓቢ ኢዮብ እንታይ ኢሉ እግዚኣብሔር ዓቢ እዩ ንሕና እውን ኣይንፈልጦን ኢና ኢሉ ብሰንኪ ደበናታት ድማ ንትልዕሊ ደበናታት ዘሎ ብርሃን ክንሪኦ ኣይንኽእልን ኢና ኢሉ ግና ከነፋስ ሓሊፉ የጽርዩ ኢሉ ክብሪ ንእግዚኣብሔር እንታን ክንሪኦ ማለት እቲ ቁኑዕ ምላሽ ዝሃበ እምበር እቲ ካብ ኩላቶም ዝነኣሰ መንእሰይ እዩ ኦሊሂ እግዚኣብሔር ድማ ንዑ ጥራይ እዩ ዘይገሰጹ ስለዚ እንታይ ይኽብል ደለ ፍልጠትን ጥበብን ምርካብ ናይ ዕቤት ኣይኮነ ናይ ምንኣስ ኣይኮነ ኣሜን ናይ ዕቤት ኣይኮነ ናይ ምንኣስ ኣይኮነ ፍልጠት እቲ ልዑል እቲ ብሉፅ መንፈስ ኣባኻ ክመጽእ ከሎ ግን የለብመካ ማለት ጥበብ ይህበካ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ እንታይ ኢልና ንዞም 4 መንእሰይ እዩ ዝብል እንታይ እዮም መንእሰያት እዮም ስለዚ ካብ ብዕድመ ዝመጽእ ጥበብ ካብ ብዕድመ ዝመጽእ ተመክሮ ካብ ብዕድመ ዝመጽእ ፍልጠትን ምስትውዓልን ገና ዘይበጽሕዎ ነገር እዩ ገና እንታይ ኣይኮኑ ገና ይበጽሕዎን ግናኸ ካብኡ ዝበለጸ ካልእ ፍልጠት ኣሎ ኢየሱስ ጎይታይ ካብኡ ዝበለጸ ካልእ ፍልጠት ኣሎ እሱ ኣብ ፍልጠት እቲ ልዑል እዩ ብሉፅ መንፈስ እቲ ፍሉይ መንፈስ ኣባኻ ምስ ተገልጸ ዝመጽእ ማለት ኣሜን ስለዚ ንዑ ወይና ልዕሊ ኩሉ ክንደልዮ ዘለና ልዕሊ ኩሉ ክንጸምኦ ዘለና ልዕሊ ኩሉ ኣብ ህይወትናን ኣብ ዘመናን ክግለጽ ፍልጠት ኣምላኽ ፍልጠት እቲ ልዑል እግዚኣብሔር ኣብ ህይወትና ክገሃድ ክንጽሊ ክንደልዮ ክንጸምኦ ዘለና እግዚኣብሔር ይባረኽ ፍልጠት ክንፈልጥ ክሳብ 80 ዓመት ክንጸንሕ የብልናን ንዞም 4 መንእሰያት ግና ይብለና ናይ እግዚአብሔር ቃል ፍልጠት ቀዳማይ ዝሃቦም እግዚአብሔር እንታይ ፍልጠት እስከበሉ ቀዳማይ እንታይ ሂብዎም ፍልጠት ከ እንታይ ፍልጠት ብርሃን ፍልጠት እንታይ ብርሃን ፍልጠት አንጻር ድንቁርና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ፍልጠት አንጻር ድንቁርና ስለዚህ እግዚአብሔር ፍልጠት ይብዎም ይብል መጽሐፍ ቅዱስ ከዛረብ ከሎ
هزبي سأن فلتت انتاي كوين بل طفي فلتت تزيبل كاتطفي إخا متفق مالت انتاي مالتيو نابزي تفلطو عد تخيل عند حرت في خاسي لوس أنجلوس حسب كايو ساندياغو تأتو مالتي أبزي أدراشا خاتركب مالتي هزبي سأن فلتت انتاي كونه اف اي مالت نابت تخكل بوتا كاي تأتو نيخا مالتي فلتت تزيبلك تتف تفي خات نبر مالت سلاز فلتت برهانيو فلتت أنصار دنقرنا أيو እግዚአብሔር ንዞም መንእሰያት ዚአቶም ፍልጠት ሂብዎም ይብለና መጀመሪያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ካልአይ ድማ ብሁሉ መጽሐፍትን ጥበብን ምስትውዓል አቦም መጽሐፍቲ ክፈልጡ ክትርጉሙ ከንብብዎ ክገልጽዎ ናይ መጽሐፍት ምትርጓምን መፍላጥን ጥበብን ምስትውዓልን ሃቦም ሰለስተ ነገራት ይቦም ማለት ፍልጠት ይቦም መጽሐፍት ክፈልጡን ክትርጉምን ጥበብ ይቦም ምስትውዓል ከዓ ይቦም ተን አዜን አገደስት ዝኾና ነገር ይቦም ማለት ኢየሱስ ጎይታ አሜን መጽሐፍ ምሳሌ 31 መጽሐፊ ምዕራፊ 31 ምዕራፊ ስለዚህ አብዘን መጽሐፍ ምሳሌ ሶሎሞን ጽሐፈን 31 ምዕራፋት ከይትኩም እንድሕርት አንቢብኩም እንደጊምኩም ደጋጊምኩም ካብ ምዕራፍ 1 ክሳብ ምዕራፍ 31 ተንቢብኩም አዜን ዝዛረባለን ነገር ብዛዕባ ዘን ሰለስተ ነገርን ብዛዕባ ጥበብ ፍልጠት ምስትውዓል ሰለስቲአን ከዓ እግዚአብሔር ነዞም አርባዕተ መንእሰያት ይቦም ኣለና ገንዘብ የብሎምን ንብረት የብሎምን ገዛ የብሎምን አምድር ጓና አምድሪ ባቢሎን ባሮት ኮይኖም ተጨውዮም ዝመጹ ሰባት እዮም ወልሓደ ዝርአ ነገር የብሎምን ግን አውሽጦም እግዚአብሔር እዚ ሰለስተ ነገር አቀሚጡ ክብርና አምላክ ንጥበብሲ ድለያሞ ንሳ ከተክብረካ ይብልና እግዚአብሔር ቃል ክብርና አምላክ እዚ ዝረኸብዎ ጥበብ ናበየናይ ቦታ ቢሉ ከም ዘውጾም ክንርኢና እቲ ዋና ነገር እቲ አውራ ነገር እቲ አገዳሲ ነገር እቲ አብ ህይወት ዋና ዝኾነ ነገር መጀመርያ ክንደልዩ ይግባአና ብዙሕ ጊዜ እንደልዩ እንታይ ቀንጠመንቲ ዝብላዕ ዝስተ ዝክደን ዝርገጽ በቃ ምዝብላዕ ምዝስተ እዩ እትሽግርና ምዝክደን ምዝርገጽ ምስንነብረሉ ምስንዝውሮ ኩሉ ጊዜ ናይቶም እስራኤላውያን ሽግር እንታይ ነይሩ ኢየሱስ ዝአክል መሲሕ መጽኡ አነ ክርስቶስ የናበሎምሲ ቧ ኢሎም ሕጂ እንታይ ተሓስቡ ክርስቶስ የናበሎምሲ እንታይ ክሓስቡ ነይርዎም ኢልኩም ተሓስቡ አብ አእምሮ መጀመርያ ንሶም ኢሎሞ እሞ ክርስቶስ እንድሕር ኮንካ እሞ እንድሕር ወዲ አምላክ ኮንካሲ ኢሎሞ ተቀዳዲሞም ዝሓተትዎ ከምቲ ሙሴ ነቦታትና መና ዝሃቦም ንስኻ ከዓ መና ሃበና ባኒኦም ለሚኖም ክርስቶስ የናበሎም ካልእ ኮሎ ዝልመን ክቡር ነገር ብሉጽ ነገር ክልምንዎ ዝኽእሉ ነይሩ ብዙሕ ሰብ ግን ኩሉ ጊዜ ምድራዊ ነገር ይዝደሊ ሰማያዊ ነገር አይኮነን ሐሳቡ አብ ሰማይ የለን ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ነቲ ናይ ሰማይ ድለዩ ዝበለ ክብርና አምላክ ነቲ ናይ ላዕሊ ክርስቶስ አብ የማን አምላክ ተቀሚጥዎ ዘሎ ነቲ አብ ላዕሊ ዘሎ እንታይ ግበሩ ድለዩ ነቲ አብ ምድሪ ዘሎ አይኮነን ኢሉ ንምንታይ ናይ ምድሪ ነገር ብገንዘብ ክትዕድጎ ትኽእል ኢኻ ክዳን እንድሕር ደሊኹም ከይትኩም ኣብ ዝኾነ ሞል ክትገዝኡ ትኽእሉ ኢኹም እንታይ ሽግር ኣሎ
زبلع تدليكم أبز زبلع زلوا بوتا خيتكم كتجزؤوا تقولوا ناي مدر نجر كتجزؤوا تقل انتبت يلك ولا تخترخوا زي تقل بقى فتسم كترخوا بقى جنزبوا حدني خمتي يقول لني تبلو زجبركم غيركم قطيبكم ديكم كل تسرح سريحكم ديكم ثلاث تسرح سريحكم كترخوا بتقولوا أي كلام يكلم يكلم جن حلفا كله زخوانه سميا ونجر جن بجنزب زي ركب نجرال بفلتتك زي ركب نجرال بقلبتك زي ركب نجرال بحيلك زي ركب ها قالو جن كاب جزي أبير زمت بلوس منفس كبرنا عملا بلوس منفس نعوف ندليلنا كبر نجر أبي وتزمنا ندل خبرنا عملا نفسنا خبر نجر تمنا باك كبر نجر باك كبر نجر نحر ذليكم تخال نجر مسوق ماتي سلومن يلنا ينابز حلفه وان اغزيابير انتي تدل مسبلا اغزيابير انا زدل طببن مستوعلن يلو اغزيابير كان تايلو اتزي لمن كاي ورقي برر مزاغبتي ገንዘብ حافتي كله مسوق وهبك يلو بخال ازر 40 تاي زبلو زلو كوهبك ايو زبلو زلو بخال ازر 40 تاي مالتيو اتطبب نابخا مسمصه ገንዘብ እግሩ ውጪና ባኻ خمص ይሉ ወርቂ እግሩ ውጪና ባኻ خمص ናይ ነገስታት ምድሪ መዛግብቲ በዓለም እግሩ ውጪም ከመጽዮም መጽዮም ወደ መጽዮም ወሪኡ ሰሚዖምሲ ከም በዓል ንግስቲ ሳማ ካብ ጫፍ ምድሪ ክንደይ አዋርሕ ዝወስድ መገድታት وهبت تسكيمات المسيح كم تنقست سابا زهبت وهبت دما دحري إن سلومن دقيمي مسألة زجرم زخون وهبتات يزات المسيح عيني مسيوا اتبو تقل سطبة أسي سلازي متحف قدس تباب سي لعلي بروري لعلي ورقي لعلي جنزبي لعلي حافتي لعلي كله نجاري زبالة من تعيو تباب تلو كله مسيح مالتي آمين إذا أربعة من سياد دما أم مدر بابيلهم تماريخهم مسبوتاتهم يوم مسيهم من سياد يوم مسبوتاتهم من زرقهم من زرقهم من تماريخهم يوم نام مدر بابيلهم مرخات كوينهم مسيهم جنك زي أبير فلتت بقول له مسحفت مترجم طبب مستوى على الهابهم يبل بق أخورهم سلزد لي خبرنا عملا آمين كم زخوين خلو دانيال دما خلو رأياتن حلمتاتن انتا يقبر نبره يستوعلها نبره طبب مالت انتا مالتيو مترقام نقرات مالت نسبات حتو زخونهم سي مفتاح مالت نسبات حنك اللي تاي زخونهم مقلات مالت نسبات زيبر حالو من نقر مبراه مالت نايسبات حتو مملاس مالتي طبب بلوص منفس ابلع اليوم سلازم تصيزهم من اسياس يوم كم زا مساله طببن مستو على النيروم دانيال دما حلمتاتن رأياتن يستوعل ها نبره مالت حلمتاتن رأياتن يترجمو نيرو خبرن እግዚአብሔር ይሁን ካበይ ዝተል على ኢቴልና ካብት بلوص منفس ዝተል على هاليلويا بلوص منفس ዝተል على إتاعت نجوس كأت ولا إلو زمد دبا معلت مسبت حت أتحلق السلوبات أبكر من بكران سرعتهم إتنجوس كأت زاربهم كاب كلاتهم دم كم دانييلن حنانيان مشيئلن أزاريان زبلة أي ترخبن نساتهم ون أبكر من نجوس نتايكونو قومو بزعبات النجوس زت أيقوم نايتبب مستوعل كل نجر كابتم أب كل جزءات هو زنبروت أبيبان فلتن عسرت إيد ها بليزهم رخبهم مبل إذا من نسيات زياتهم إثنوجس أبتقر بي إزول صحفات أنحر أنبيبكم ما أنتايو إلوهم كاب كله أبابيلون نزلوا أبكر من نجس مقام زخولو تمهيرهم تملميلهم دما أبيت من قستي فقوم زخولهم من إنسيات أمسيلوهم كابتم ناي أيهود بيت سب دما
ናይ ነገስታት ትውልድ ዘለዎም መንእሰያት አምጽኢሎም ካብአቶም ዳንኤል አዛርያ ሚሻኤል ቶም 4 መንእሰያት እንታይ ኮይኖም ማለት እዩ መጽዮም እዞም 4 መንእሰያት ምስ መጹ ምስቶም ካልኦት ባቢሎናውያን ደቂ ዓዲ አብኡ ዝተወልዱ ምድሮም ቋንቋኦም ዝፈልጡ አብኡ ዝኾኑ ልዕሊኦም ማለት እዩ ልዕልቶም አይሁዳውያን ምሩኻት መንእሰያት ዝነብሩ ሰባት ድማ ምስኦም ነይሮም እዞም ሰባት እዚኣቶም ን3 ዓመት ኣብ ቤተ መንግስቲ ክመሃሩ ኣብ ቅድሚ ንጉስ ከመይ ጌርካ ሙቃም ብዛዕባ ፍልጠት ብዛዕባ ጥበብ ምምርማር ተማሂሮም ድማ ኣብ ቤተ መንግስቲ ከገልግሉ ን3 ዓመት ሙሉ ዝሰልጦን እዮም እታ መዓልቲ ምስ ተወደአት ኣብ ቅድሚ ንጉስ ኩላቶም ቆይሞም ንጉስ ከዓ ንኹሎም ሕቶ ሓቲትዎም ሕቶ ዝሓቶም ዘሎ ፍልጠቶም ክመዝን ደልዩ ከሳብ ክንደኦም ዘስተውዕሉ ከሳብ ክንደኦም ጥበብ ዘለዎም ከሳብ ክንደኦም ምስተውዓል ዘለዎም ከሳብ ክንደኦም መጽሓፍቲ ክትርጉሙ ዝኽእሉ ክፈልጥ ስለዝደለየ ንኹሎም እቶም ኣብ ቅድሚኡ ዝመጹ ሕቶ ክሓቶም ከሎ ንርኢ ካብቲ ዘገርም ነገር ግና በዓል ዳንኤል ነቲ ዝተዋሃቦም ናይ ንጉስ ሕቶ መሊሶሞ ጥራይ ኣይኮነ መምላስ ጥራይ እሞ ማዕረግ ባቢሎናውያን ፍልሊ ምምጻእ እግዚአብሔር ዝደል ሃሌሉያ አሜን 10 ኢድ በሊጾም ተረኽቡ ይብለና እግዚአብሔር ይባረክ ክንደይ ዋው 10 ኢድ ነቶም ደቂ ዓዲ በሊጾም 10 ኢድ ነቶም ባቢሎናውያን በሊጾም ክብር ንእግዚአብሔር ይሁን እቲ ብሉጽ መንፈስ መስመጸ የብልጸካ ክብርና አምላክ ከምዚ ክገብር ዝኽእል ኢድ እግዚአብሔር ጥራይ ሃሌሉያ ፍልሊ ከምጽእ ዝኽእል ባቅ አሜን ነዞም ናይ ግብፃውያን ጠንቆልቲ ነባትሮም በትሪ አሮን ምስ ወሓጠተን እዚኣ አጸባ አምላኽ ያይል አሜን ፍልል ያምጽእ ማለት መንፈስ እግዚአብሔር ፍልል ያምጽእ ኣብ ትውልድ ሁሉ ናይ እግዚአብሔር መንፈስ ፍልል ያምጽእ ሃሌሉያ 10 ኢድ በሊጾም ከምስተረኽቡ ናይ እግዚአብሔር ቃል ይነግረና ኣብ ቅድመት ንጉስ መጎስ ረኺቦም ሃሌሉያ ካልኣይ ምዕራፍ ቁጥሪ 16 እንተንቢብናይ ከዓ ከምዚ ይብል ካልኣይ ምዕራፍ ካብ ቁጥሪ 16 ዳንኤል ከዓ ናብ ንጉስ ኣትዩ እቲ ትርጉም ከፍልጦስ ጊዜ ክቦ ንንጉስ ለመኖ እንታይ ማለት እዩ እቲ ንጉስ ኣብ ካልኣይ ምዕራፍ ብምልኡ ኣብ ገዛኹም መስኮትኩም አንብብዎ ንጉስ ባቢሎን ንጉስ ነቡከደነጾር ሓደ ሕልሚ እንታይ ገይሩ ዓሊሙ መቸም እግዚአብሔር ይለኩም እንድሕርካ ክብረካ ደሊ ነገስታት ይዝሕልም አሜን ዶ እንድሕርካ ክብረካ ደልዩ እወ ነቶም ሓለቃኹም ኣብ ስራሕ ድዩ ኣብ ትምህርቲ ድዩ ኣብ ዝኾነ ቦታ እወ ክፈትሕዎ ዘይክእሉ ነገር ይቦም ናባኹም መጽኦም ጸሊልና ብልኹም ማለት እግዚአብሔር ሽዑ ሕቶኦም ምስ መለሰ ናይ አምላኽ ሰባት ምዃንኩም ይፈልጡ ተወድያ كما ስለዚህና ኣብ ኩሉ ስርሐናን ኣብ ኩሉ ናብራናን ኣብ ኩሉ መእታውናን ምውፃናን ከም ናይ እግዚአብሔር ሰባት ክንማላለስ ዘለና አሜን ዶ مستجنقو كفتحو زي كل شجر أبنابرهم أبهيوتهم أبحدارهم أبصرهم أبنابرهم مسمعي نباهم متيم تقليلنا كبلهم يوم كتقليلهم أجزي أبير كمل سلمين أملاك سبعة مخانكم كأفضل كخبرهم الجمهور فللي كمان فللي كتمسكهم كمان تزاي كوينو بمنتاي فللي تمس سكان جور بمنتاي فللي تمس فللي كتمسكهم علم زي بالله نجر أبغى خجلت عليه بق أبابيلنا ويان زي ترخبه أبزم أهيدا ويان من إسحاق ترخيم فللي أمس يوم كبرنا جزيات هيرهم
ስለዚህ እግዚአብሔር ድማ ሕጂ ስልዮም ክብል ንነገስታት ክሕልሞም ጀሚሩ ስለ ዮሴፍ ክብል ንፈርዖን ይሕሊሞ ስለዞም 4 መንእሰያት ክብል ከዓ ንንጉስ ነቡከደነፆር ይሕሊሞ እግዚአብሔር አሜን መንፈሱ አዕለበጠ መንፈሱ ተረብሹ ስለዚህ ንቶም ኩሎም ኣብ ምድር ባቢሎን ቀደም በዓል ዳንኤል ዝነበሩ መዋዕል ዝቆፀሩ ፈላጣት ጠቢባን አስማቴናታትን ጠንቆልትን ንፈልጥ ኢና ንኽእል ኢና ዝብሉ ንሁሎም ንጉስ ነቡከደነፆር ፀዊዑ እንታይ ኢልዎም ኣነ ሕልሚ ሓሊመ ስለዚህ ብዛዕባ ዝረኣኽዎ ሕልሚ ድማ ስለዚህ ተረበሽኩ እንታይ ምዃኑ ክፈልጦ ይደሊ ስለዚህ ትርጉሙ ክትነግሩኒ እደሊ ኣለኹ ምስ በሎም ኦ ንጉስ ንዘለዓለም ህያው ኩን ኢሎሞ ሕልሙ ንጉስ ይንገረና እሞ ንሕና ድማ ክንትርጉመሉ ኢና ኢሎሞ ኩሉ ግዜ ዝለመድዎ እሶም እዮም ከምዚኦም ለሚዶም ሕልምኻ ትነግሮም እሞ እንታይ ገብሩልካ ማንም ሰብ ክገብሮ ክእል ከትኩም ሕልምኩም ንገርዎ ንሓደ ሰብ ትርጉመልካ ከምዚ ማለት ይብለካ እንታይ ርኢኻ ሸዊት ርኢኻ ማለት በቃ ከምዚ ሸዊት ክትዕንብብ ይኻ ብለካ ተወዲ እዚ ትርጉም ዲ ጻዕዳ ክዳን ገይረ ርኢ በቃ ሕጅሞ ትፈልጥዎ ይኹም ኣነ ክዛረበሉ ኖ ኢሉ ንጉስ ነቡከደነፆር ሕጂ ዋላ ንሱ ገለ ነገር ዝተረድኦ ይመስል ኣብዚ ሰዓት እዚ ገለ ነገር ዝተረድኦ ይመስል ሕልምኻ ነጊርካዮ ክፈትሓልካ ዳ እንታይ ሽግር ኣሎ እንዲያም ህዝብና ከምኡ ለሚድ ከምዚ ሓሊመት ኢልኩም ማንም ሰብ ክትርጉመልኩም ይኽእል ብናቱ ቋንቋ ዝመሰሎ ኣይኮነ ንጉስ ነቡከደነፆር ኣብዚ ሰዓት እዚ ግን እንታይ ኢልዎም ኖ ከምቲ ናይ ቀደም ሕጅሞ የለን ኢልዎም ገለ ተረድኦ ይመስል ኣነ ኢልዎም ነቲ ዝረኣኽዎ ሕልሚ ትርጉሙ ከም ዝፈለጥኩሞ ትርጉሙ ትክክል ከም ዝኾነ ክፈልጥ እንድሕር ኮይነ ሕልሙን ትርጉሙን ንገሩን ኢልዎም ፒሪድ ተወዲያ ከማይ ትርጉምኩም ናይ ሓቂ ምዃኑ እንድሕር ክፈልጥ ኮይነ ሕልሙን ትርጉሙን ንገሩኒ ተዘይ ኮይኑ እወ ሓቂ ከም ትነግሩኒ ከረጋግፅ ኣይክእልኒ ዘገርም ነገር እዩ እንታይ ኢሎሞ ኦ ንጉስ ንዘለዓለም ህያው ኩን ምንም እኳ ስልጡን እንተኾንካ ምንም እኳ ሓያል እንተኾንካ ምንም እኳ ብርቱዕ እንተኾንካሲ ንጠቢባንን ፈላጣትን ከለዳውያን ከምዚ ዝበለ ሕቶ ዝሓተተ ንጉስ የለን ኢሎም ወኸም እዮም ለሚዶም ከምዚ ዝበለ ሕቶ እንታይ ዝገበረ ዝሓተተ የለን ሕጂ ይጅመር ኢልዎም ታለው ሕጂ ይጅመር ኣብ ትውልድና ዘይተጀመረኩ ንሕና ኢና ክንጅምሮ ክብርና ኣምላኽ እዩ ሃሌሉያ ኣሜን ዶ ዘይተጀመረ ሓድሽ ነገር ንሕና ኢና ንጅምሮ መንፈስ እግዚአብሔር ምስ መጽ ሓድሽ ነገር ይገብር መንፈስ እግዚአብሔር ክንቃሳቀስ ከሎ ሪኢኻዮን ሰሚዕኻዮን ዘይትፈልጥ ነገር ይገብር ግድን ክንደግም ኣይኮነን ክንነብር ግድን ኣይኮነን ክንደግም ክንነብር አንተ ነገር ያይልዎም حلمون ترجمن انهر نجيركم بهوت كتنابريهم حلمون ترجمن انهر زي نجيركم نجن دحر دقيم عبيت منقستي دوم باليلن سيف نابلع عليهم كأوجيلهم كم تاز بلات النقصكا نصب حيث وجهم نتأبيبان كلداويان نايبابيلون كلهم كقتلوهم جمهوريب كبيت منقست ازاز متي نخلهم تأبيبان بابيلون قتلوهم زب راي طبب مالت انتي مالت يلنا مترجم نجري علم كل جزء يحطوا له سبات كل جزء انتهى لهم حطوا له ولا تهيوة تبهل نبع علاش حطوا أنعو
ታህይወቶም ንባዕላሲ እንታይ حتى نجوه خطسو خلوس مسحتو أم يمزتسو سلازي تباب زتملؤ مترجع من نجار زلوم أبي وطن فللي كم تزغلوا سبعة يمزدل أمين نقصنا بوقتان صرد مالك أخو مزدلي يمثل إذا أواجز مسوات دانيال نتنايس توم سراويت حلقة نيرو كيدو ناب نقص كتوه لمنو يبل تعلق أصلبات نايتو متدرات دمان دانيال ناب نقص يتوه دانيال دم ما خمزيلو أو نقص زي برتو فردس كبيت من قصي كميلو وزي نبارات كجزي حبة ماما علمون ترجمون كنجرا كاين عيلو آمين بسن كدانيال تمار بعث من إسياتن بسهم تبيبان ناي بابيلون كم مدحنا مالت قصر 10 شوعة تنبيبنا يو كم زي بلنا دهرز دانيال نابجزء كدمو دانيال نمحزوتن مستم زترفوت أبيبان بابيلون كي تقفوا بزعبا أزي مستير أزي كاب أملاك سماي محرت كل منوس نهانانيان نمشي إلين أزاريان محزوتو اتناجر انتاي قبرو أفلتو انتاي كل منوس بلاك على محرت كل منو زبلك على له قطر 10 تشعات تنبيبنا يشعو كم زيبلنا شعو اتميستير ندانيال برأي ليثي تقلت قالوا دانيال كأ نأملاك سماي أمسجنة خبرنا أملاك هاليلويا هاليلويا شعو اتميستير ندانيال برأي ليثي انت يكون له تقلت قالوا ريهم قلت كابك زي أبيري خبرنا أملاك كابل علي هاليلويا كاب دمن سجانا يكونن كبرنا أملاك قلت كام من تاي كابل علي قويت يسوع كريستوس نبيتروس انتاي لوا ازي سجان دمن انتاي جبر لكان أي جلس لكان نايسب فلسفنا أيكونن اتعب سماي يزل أبو يجلس الكايلو هدي علم سلشوائي بنايس سجان دمن جلست سبات سلشوام نايس سجان ناي دمن جلست سلشوام سبات حج زدل يزلوا نايك على جزي أبير جلست يوم زدل نزع زوج أم كبرنا أملاك نحكي كتفلت وايهم تحكي حرا خطوت أكم يل ود حرا زوج أخ أنا سوت حراي كم أسرت حرا زوج أكا نايجزي أبير كاد تبب إن ركب كابنا يجزي أبير كاد قالك حلفا ممهراني لبام جيرني قالك حلفا صلاتي ألبي مني قالك حلفا شماغلتا تأمره يبني بقالك زي أبير انت زي لبيمك هارفارد يونيفرسيتي أتي خاون كتلب ما يتغنى لعله كله فلتت طبب مستوعل أبك على جزيء أبير دانيال مستقل تقلو خمزيبل كسر عسرة دانيال دم خمزيلو تزاربت طببن سلطان الناتيو موسم أملاك كبزل علم نزل علم انتهي هون يبارك طببن سلطان النايمني ناي أملاكي خبرنك زياب هيريهون نسو زمانات ورحن يلوعوت نجستات يسعر نجستات كأي شيء نتوم تقريبان طبب نتوم استوعل تقام مستوعل يبو نسو عميقون حبقون يقلص اتعبس ألمات زولو يفلت برهانون مسؤيو زنبر او أملاك أبوتاتي نتنجر نقص أفليت كانا إيخ أمو طببن حيلن سلزهاب كاني حجون اتي زلمنكا سلزغلس كالي امسغنا كان اودس كان الله praise God hallelujah طببن حيلن سلزهاب كان يلو انتي مالتي حيل معاسيو زمصتلنا طبب مستقلصلك اطراي طبب النهر تقليصلك حيل تركب مالت كابت طبب زتل عليه حيلي تركب
ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚ ዳንኤል ከመስግን ከሎ እንታይ ኢሉ ኣመስግኑ እንድሕር ኢልና ንዝ ነገር ንጉስ ኣፍሊጥካና ኢኻ እሞ ጥበብን ሓይልን ስለ ዝሃብካኒ ሕጂ እውን እቲ ዝለምነካ ስለ ዝገለጽካለይ ኣመስግነካን እውድሰካን ኣለኹ ብሉጽ መንፈስ ኣባና ክመጽእ ከሎ ጥበብ ንረክብ ጥበብ ከዓ ምትርጓም ነገር ኢየሱስ ጎይታይ እቲ ንጉስ ዝሓለሞ ዘበለይ እምበኣር ዳንኤል ክትርጉሞ ከሎ ንርኢ ቁጽሪ 27 ዳንኤል ከዓ ኣብ ቅድሚ ንጉስ ንዛ ንጉስ ዝሓተላ ዘሎ ምስጢርሲ እቶም ጠቢባንን ጠንቆልትን ከለዳውያን ፈለጥትን ንንጉስ ክነግርዎ ኣይክእሉን እዮም ኢሉ መለሰ ሪኢኹም መን ክነግሩ ኣይክእልኒው እቶም ጠቢባንን ጠንቆልትን ከለዳውያን ፈለጥትን ንንጉስ ክነግርዎ ኣይክእሉን እዮም ናይ ንጉስ ሕልሚ ዝፈትሕ ኣምላኽ ሰማይ ጥራይ እዩ ማለት ንሶም በዓሎም ከምኡ ኢሎም ኣለዉ ኣብቲ ኣንብቦ ምስቲ ግዜ ዘለና ኣነ ሕልፍ እናበልኩ እየ ዝኸይድ ዘለኹ ቀልጢፍና ክንውድእ ምንታ ንሶም ግን እንታይ ኢሎሞ ወይ ንጎርን ወይ ክትሞት ኢኹም ምስ በሎም እታ ናይ መጨረሽታ ቃሎም ዝተዛረብዋ እንታይ እንድሕር ኢልና ንዝ ንጉስ ዝሓለሞ ሕልሚ ዝፈልጥን ነቲ ዝሓለሞ ከዓ ዝትርጉምን ኣማልኽቲ እንተዘይኮይኖም የሚሎም ስጋ ዝለበሰ ዘበለ ክትርጉማ ኣይክእልኒ ማሕደሮም ከዓ ምስ ስጋ ዝለበሰ ይኮኑ እንቶም ኣማልኽቲ ኢሎም ኣማ ኣኮሎም ግን ትርጉም ዝትርጉም ዳንኤል ነይሩ ዳንኤል እውን ጠንቆልቲ ክነግሩኻ ኣይክእሉን እዮም ጠቢባን ናይ ባቢሎን ክነግሩኻ ኣይክእሉን እዮም ፈለጣት እቶም ኣእምሮ ኣለና ጥበብ ኣለና ፍልጠት ኣለና ዝብሉ እሶም እውን ንናይ ዓለም ሕቶ ክፈትሑ ኣይክእሉን እዮም ዓለም ብክትምልሶ ዘይትኽእል ሕቶ እናሸበበት እያ ዘላ እናሸበበት ብክትምልሶ ዘይትኽእል ሕቶታት ተመሊኣ ብፍጥነት እያ ትሸብብ ዘላ እቶም ኣለዉ ዝበሃሉ ሊቃውንቲ እቶም ኣለዉ ዝበሃሉ ተመራመርቲ እቶም ኣለዉ ዝበሃሉ ፈላጣት እወ ክምልስዎ ብዘይክእሉ ሕቶታት ሕቶ ኣብ ርእሲ ሕቶ ሕቶ ኣብ ርእሲ ሕቶ ሕቶ ኣብ ርእሲ ሕቶ እናተደራረበት ትሸብብ እያ ዘላ ኣብዚ እዋን እዚ ፍልሊ ከምፅኡ ዝኽእሉ ጥበብ እግዚኣብሔር ዘለዎም ናይ እግዚኣብሔር ሰባት ጥራይ ኣሜን ንዚኡ ኣብ ልዕሊ ነፍሲ ወከፍና ብሉፅ መንፈስ ክመልኣና ዘሎ ብሉፅ መንፈስ ኣባና ተሎ ሕንቅሊተይ ናይ ሰባት ክንፈትሓሎም ንኽእል ሕቶ ናይ ሰባት ክንፈትሓሎም ንኽእል ኢና ንጉስ ሰሎሞን ንንግስቲ ሳባ እቲ ኣብ ልባ ዝነበረ ኩሉ ነገር ግልጽልጽልጽልጽልጽ ኣቢልላ ንሳኮ ካብ ዓዳ ክትመጽእ ከላ እንታይ ኢላ መጽያ ካብ ዓዳ ክትመጽእ ከላ እንታይ ኢላ መጽያ ብዛዕባ ሰሎሞንን ጥበብ ሰሎሞንን ምስ ሰምዐት ብሕንቅሊተይ ክትፍትኖ ኢላ መጸት እዩ ዝብል ባዕላ ከተረጋግጽ እያ መጽያ ስለዚ ንትናተይ ሕንቅሊተይ እንድሕር ፈትሒዎ ናይ ሓቂ ጥበብ ኣለዎ ማለት እዩ ተዘይኮይኑ ዝሰማዓኽዎስ እንታይ ሓሶት እዩ ኢላ መጽያ ግን መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ግን ነቲ ኣብ ልባ ዝነበረ ኩሉ ገለጸላ እዩ ዝብል ሾ እንታይ ኢላቶ ካብቲ ድሰማዓኽዎ ንላዕሊ ኢኻ ኢላቶ ካብቲ ድሰማዓኽዎ ንላዕሊ ኢኻ ነገስታት እዮም እኮ ነገስታት ኩሉ ግዜ ኣብ ኩሉ ዘመን ሕቶ ኣለዎም ነገስታት ስለ ዝኾኑ ሲ ናይ ኩሉ ነገር መፍትሒ ኣብ ኢዶም ኣሎ ማለት ኣይኮነም ፈርዖን ንጉስ ሕቶ ነይርዎ
نجوس نبوغرانصر عبي إمباير منجست زلوا أي حطوا نيرو نجست سبع عباي نجستيا حطوا نيرو ناي كلهم حطوا جن على ما يفتحتهم ويكا أبيت منجستهم زلوا ليك أو أنت يكون نفتحهم ناي كلهم حطوا زتفتح جن بلوت منفس زلوهم منفس جزء أبهير زعرفهم سبات فلتت اتخلوا زغل أملاك زلوهم سبات نساتهم يمجلسهم آمين داينا نحن خير فلتت جزء أبهير حديرنا ناي سبات حطوا خنفتح عن الدينا ويس نرأسنا حطينا بلوت منفس نبانا مسمت أي جن حطونا خفتح جمر حطوا سبات كأخفتح جمر آمين كاب حطوا نوت أما ملسنا خون مالتي بخال أزراربا آمين كاب حطوا زلوا نابرا كاب حطوا زلوا هيوت كاب حطوا زلوا من نبابرو وتينا ملسي نخون كبر نكزي أبهيركم ملس نخون زم سبات زياتهم ملس خوينا ممترقيبهم أم مدر بابيلون يسوس قويتاي كم زي بلنا سر إسران شوم منتن جناخي أبسماي زلوا حدا أملاك إيو مستيرات زجلس نسخ أنا نقص نبغدان سر بتدحري زمانات أنتي كم زخون ها أفلتو إتي أمدك أسكاز رأخايو حلم خان رأيات رأس خان إزي خبرنا أملاك أبي يكون كاز رأخايو أمدك أسكها زرأخايو حلمتات كان رأيات رأس خان إزي نسهم بزعمات حلمتاتون رأياتون كقلصولي كقالوني لناينا ناي بابيلون كلهم فلاتاتن طبيبان دانيال ግን እንታይልዎ أمدك أسكا خون كاسي دك إسكا خلخا زحالم كايون زرأخايو رئيسي قبلله بزعمات ترجمي يكون المجمرة زنقرأ زلوا بزعمات زرأيو حلمن رأيني أنت عايز تقبر زلوا زريو زلوا نقصنا بقدان صار أنت عينت حلمي وحليمون دحر إلنا أزيو حد عبي جزيف زخونة مثلي أبقدمي أو تجترو رئيوه إتمثلي إتدما رأسه ورك زخونة درتو دما برر زخونة كلات أمو برر زخونة أبتي قصري ثلاثان حدا أنتم ببناء خمسيبل أنقص إنه نسخة عبد مثل رأخا إذا جزيفن من سبراقو أزجر من زنبر مثلي أبقدميها قومي ترئتون زفرحنا بري إذا مثلي إذا رأسه بلوت وركي درتون كلتمون برر كابدون حقون كأ أسرع زنبري محاورو حاتين أجارو كأجليو حاتين جليو مريت نبرة نسخة تتأمت نبركا قال صلي يزلا إنه خاء إد كيتن كيو أمن تفنك إلو نتحات إن مريت نزخوني أجار اتمثلي وقع دعم خوون شعو تحات إن مريت أسرازن بررن وركن بحادة دعم خي كم بق عود قوعي كوني أسروخ زتأف خاء نفاس وصدو نتمثلي زوقع أمن جنا عبي كرن كوني نبزلا مذرون تاي جبرا ملأ اتحلمي ازيو ترجمه أبقدم النجوس كنجرو إنا إلو خبرنا أبلا هاليلويا نحكي طبعا بايكون نحكي زخوني فلتت نحكي زخوني جلست اتي أب سماي زل أملاخيو مستيرات انتاي زجبر زجلت إلو سلازة تزرعيو نجر كله نجيروه اتعبي مثلي زرعيو بزعبا اتن منقصات كابناتو منقصي جميرو بدحريو زمتع منقصات انتاي كم زخونا ايو اجزي ابهير نتنقص برأي ليتي ارئيو اترؤسو ورق زرعاخايو نسخا نقص بابيلون يخايلو ناي بابيلون منقصي إلو اترؤسو ورق زخونا مثلي زرعاخايو نايت ورقي مثالي نايت رأسي مثالي نسخة إخا منقصتها كساو وسن مدري جزيء الله يلو نجستات مدري كلهم أبتعديها تجزيهم الله يلو كم عبي مسفن كم عبي نجوس جيرو جزيء أبير دما
ስልጣንን ኃይልን ሂብካሎ ስለዚህ እቲ ወርቅ ርእሲ ንስኻ ኢኻ ኢልዎ እቲ ብድሕሪኡ ዝረኣኻዮ ናይ ብሩር መንግስቲ ድማ ብድሕሪኻ ዝትስእ ካልእ ናይ ብሩር መንግስቲ ኣሎ ንሱ ድማ ሚድያንን ፋሪስን ዝበሃሉ መንግስቲ ድሕሪኻ ክመፁ እዮም ኢልዎ بدحري دما اتزرعها يوصالساي منغستي ناي اسراز منغستي اتناي اسراز منغست دما سالساي منغستي كتمصيا الو مالت ناي غريخ منغستي الكسندر ذا جريت استسالو غزي مالت اترابعي منغست دما ناي حاصين منغستيو الو بحاصين زرعيو تناي حاصين منغست دما منغستي روم ايو الو نسن كله كچفلقن كجزئن كرجصن يلو اذا منغستات زياتهم كلهم بدحريخا خموصيهم املاح دما نتي بدحر حج زخون كل ነገር ንንጉስ አርአየሉ ንጉስ ባቢሎን ክሳብ ዝግረም ማለት እዩ እግዚአብሔር ራዩ ንዘመናት ኩሉ ብናቱ አጀንዳ እንታይ ገይሩ ሓቲሙ አሜን حاتيموي بزمانات እግዚአብሔር كفافيلوي ابز مثل زغنرن كلنا مجمريا ابتي نغوسنا بوغران صر زرአዮ ራእይ እተዓብ ምስሊ እቲ ምስሊ ወርቂ እቲ ርእሱ ወርቂ ዝኾነ መንግስት ባቢሎን እዩ ንስኻ ይኸይልዎ ግን ዘመን ከአኺሉ ክትሐልፍ ይኸይልዎ ናይ መንግስቲ ባቢሎን ዘመን كودا إلو بدحريخا دما ناي ميديانن فيراسن نغستات كمصو ايوم نسمون زمنهم اخيلو انتاي كونيوم كالفيوم بدحريوم من سالساي منغست كمصيو الكسندر ذا جريت ناي غريك مرحي غريك كم امباير منغست كتسياي زولو زلو نسون زنو خساوسن مدر وصي كنا ግን እንታይ ኮይን አሊፍ بدحريون كابو زبرت ناي حاصين منغستي كمصيو منغستي روم نسون غزيو حليفو توديو كم زي نبره كوينو بزمن زمن ነገስታት እዚአቶም ግን ይሎ ግዛአታ ንዘል ዓለም ዝኾነ هاليلويا نحوارو اتنبر منغست ختسيعي اتي ايد سبكايتن كيو انانتن كبالل مصيو نتمسلي كدعم خولو زرعخايو امني خايلو يسوس غويتاي ناي كريستوس منغستي انس امين عبي كرن كوني نبزلا مدرخه ملعيب عبي كرن كوني نبزلا مدرخه ملا لازم منغست رومي اما ودعتو يغويتا يسوس كريستوس تغليص لك دانيال زرعيه تنبيت تفصيمه ማለት ትንቢታት يوم زفصوم منبر እግዚአብሔር ናይ ነገስታት አጀንዳ አይخبرن تنبيتات كن فصومي فلطت تلعل كلونا زلوا طبب كلونا زلوا مستوعل كلونا زلوا ناي قال እግዚአብሔር فلطت كلونا زلوا بار زمانات ما انتان كن للي خبرنا املاك امين دانيال كو حسبو دانيال بلوص منفس ابلعليو سلا زمصه بلوص منفس ابلعليو سلا زمصه سي كابت زنبرو منغستي اتحيزو كسام مጨረሽታ ዘመን ዝኸውን ይኮርዩ ነሽሐት ዓመታት ናይ እግዚአብሔር አጀንዳ ነሽሐት ዓመታት ናይ እግዚአብሔር አጀንዳ እኮ እግዚአብሔር አሪው ካብታ ዝነበራ ጊዜ ካብታ ዝነበራ መንግስቲ አትሒዙ እግዚአብሔር ነሽሐት ዘመናት
مخرج እግዚአብሔር አርእይዎ ነገስታት መጹ ነገስታት ክኾዲኦም ነገስታት ክመጹኦም ነገስታት ክኾዲኦም መን ክጅምሪ መን ብድሕሪ ክመጽ መን ብድሕሪ ክቅጽል መን እንታይ ክገብር እግዚአብሔር አርእይዎ ክሳብ ናይ መጨረሽታ ጊዜ አርእይዎ ክሳብ ፍጻሜ አርእይዎ ብሉጽ መንፈስ አባና መስመጽ ክብርና አምላክ ፍልል የመጽ ክቡር ነገር አብ ህይወትና ነድለስ ቀንጠመንጥ ዘይኮነ ስኡሉ ዘይሳግረካ ካብ ወርሕና ወርሕ ዘይሳግረካ ኣሎ ይኮነ ካብ ዓመት ናብ ዓመት ዘይሳግረካ ነገር ዘይኮነስ ንዘመናት ከሳግረካ ዝኽእል ጥበብ ንዘመናት ከሳግረካ ዝኽእል ፍልጠት ንዘመናት ከሕልፈካ ዝኽእል ብሉጽ ዝኾነ መንፈስ ካብ እግዚአብሔር ክልምን ግባአና ይትውሽጥና ንሱ ክደልለው ክብርና አምላክ በቃ እሱ ይድለ ትብሉጽ ነገር በቃ ስቁልና ዘይጠቅም ነገር ዘይኮነ ክቡር ነገር ክብርን እግዚአብሔር በቃ ክቡር ነገር ንመነ ንምንታይ ሓደ እኳ ጥበብን ተጎደለቶ ንተኸየስ ተሐፈረ ብልግሲ ዝህብ አምላክ እንታይ ይግበሮ ይለሙኖሞ ክወሃቦ እዩ እንታይ ክኾነ እዩ አይ ወሃቦን እዩ ዲሉ ክወሃቦ እዩ ቃል እግዚአብሔር ካይልወጥም ክወሃበካ አይተይሉ ክወሃበካ ኢየሱስ ጎይታይ ክወሃበኩም እዩ ተይልና ክወሃበና ግን ናትና ድሌት ወሳንነት አለው ናትና ፍቃድ ወሳንነት አለው ናትና ምሕላን ክብርን እግዚአብሔር እዩ ናትና ንትኽቡር ዝኾነ ንትብሉጽ ዝኾነ ነቲ ሓያል ዝኾነ ብሉጽ ዝኾነ ናይ ክብሪ መንፈስ ምድላይ ጽድቂ ፈተኻ ዓመፃ ድማ ጸልአኻ እግዚአብሔር አምላካ ድማ ሓለፋ ብጾትካ ብዘይት ሓጎስ ቀብአካ ብሉጽ ነገር አለው እግዚአብሔር እንታይ አለው ብሉጽ ነገር ስለዚህ ዳንኤል ነቲ ናይ ንጉስ ራእይ ብትንትኑ ጽዎ زحالم كايو زيو ترجمو دما ازيو مسبلو نغوس نبوغد انصر انتاي كم زغبله كنرينا تقسي 40 شوعات اتو نغوس ندانيኤል نسخا نزا مستير ازيا كتገልጻ ካብ ከአልካሲ እቲ አምላክኩም በሐቅ አምላክ አማልክትን ጎይታ ነገስታትን ገላጽ ምስጢራትን እዩ ኢሉ መለሰሉ ክብርና አምላክ ይሁን አሜን እቲ አምላክኩም ራይ ወዘና ያዛብ ንጉስ ይኮ ነያዛብ ንጉስ ግን ክምስክር ከሎ እንታይ ይዝብል ዘሎ እንድሕር ኢልና እቲ ንጉስ ንዳንኤል ንስኻ ንዛም ምስጢር እዚኣ እንታይ ክትገብራ كتجلس كاب كالكاس هاليلويا مستير مجلات آمين مستير انتاي مجبار مجلات طبب انتاي لنا مترجم نجر هاليلويا نزا مستير ازيا مستير نمن يا خويناتو نتنقص مستير كويناتو نمن قست بابيلون بملؤ مستير كويناتو نتوم طبيبان بابيلون مستير كويناتهم نتوم طنقلتنا سماتيناتاتن مستير كويناتهم نقولهم فلاطات ناي بابيلون مستير كويناتهم ابكر ما بعل دانيኤል ግን مستير አይኮነን ክብርና አምላክ ተገልጽ አሜን مستير ቤተ ክርስቲያን ከተገልጽ መጀመረት ሕቶ ሰባት ክፈታህ መጀመረ ኃይለ ቃል እግዚአብሔር ክሰርሕ መጀመረ ህይወቶም ክብርና አምላክ ናይ ኩሉ ጥበብ ምንጭ ቃል አምላክ بزل مزجب ጥበብን ፍልጠትን አቁ ተሰውይሩልኝ بزل خبرنا እግዚአብሔር بزل مزجب ጥበብን مزجب ፍልጠትን አቁ እንታይ ኮይንሎ ተሰውይሩሎ ስለዚህ መخفات ቃልካ የብርህ ንገርህታት ድማ ጥበብ ይቦም ይበል ሃሌሉያ መخفات ቃልካ እንታይ ይገብር የብርህ ንገርህታት ድማ እንታይ ይቦም
ጥበብ ይቦም ደገ ቃሉ ከከፈት ኮለ ጥበብ አብኡ ትረክብ ስለዚህ ናይ እግዚአብሔር ሰብ ኣብ ቃልካ ተአምራት ምእንታን ክርእስ እንተ ይክፈተለይ ሐዋርያ ጳውሎስ ድማ እንታይ ኢሉ ንአምላክ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ክብሪ ብዝበለጸ ምእንታን ክትፈልጥዎ አሜን ብዝበለጸ ካብ ትፈልጥኩም ዘለኹም ንላዕሊ ማለት እዩ ካብ ትበጽሕኩም ዘለኹም ንላዕሊ ማለት እዩ ካብ ተረዲኹም ዘለኹም ንላዕሊ ማለት እዩ ዝብሎም ዘሎ ብዝበለጸ ምእንታን ክትፈልጥዎ ኣንቱ ልቦናኹም በሪሁ ተስፋ ጽውዑ ሃብ ትርስቱ ኣብ ቅዱሳኑ እንታይ ምዃኑ ምእንታን ክትፈልጡ መንፈስ ጥበብ መንፈስ ምግላጽ ምእንታን ክወሃበኩም እጸልለኹ አሜን ክወሃበኩም መንፈስ ጥበብ መንፈስ ምግላጽ ክወሃበኩም መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽና ባኻ መስመጽ መጀመሪያ ኣንቱ ልቦናኻ ይበርህ ቀዳማይ ተስፋ ጽውዓኻ ትፈልጥ ንስኻ ንምንታይ ከም ተጸዋዓኻ ትፈልጥ እግዚአብሔር ንምንታይ ከም ዝጸዋዓካ ትፈልጥ ካልኣይ ናይ እግዚአብሔር ሃፍቲ ኣብ ቅዱሳኑ እንታይ ምዃኑ ትፈልጥ ሃሌሉያ ሳልሳይ ንትናይ ትንሣኤ ሕልፍ ዘለዎ ሓይሊ ትፈልጦ ንትን ክርስቶስ ካብ ሙታን ዘተስኦ መንፈስ ትፈልጦ በቃ بدنقرنا يتمالالسن يخا فلتت برهاني لكم يا خبرنا እግዚአብሔር ይሁን አንተ ልቦና ናክበራል ለሁሉ ክንጸሞ ዘለና ነገርስ ጸሎትና ጽማአትና ቀዳማ ያርእስት ጸሎትና እንታይ ይኾን ዘሎ ብሉጽ መንፈስና ባና መንፈስ ጥበብና ባና خመጽ መንፈስ ፍልጠትና ባና خመጽ መንፈስ ፍልጠት እግዚአብሔርና ባና خመጽ መንፈስ አእምሮ ናባና خመጽ መንፈስ ፍርሃት እግዚአብሔርና ባና خመጽ መንፈስ ምኽሪ ናባና خመጽ መንፈስ ኃይሊ ናባና خመጽ መንፈስ ጸጋ ናባና خመጽ ክቡር ነገር ንድል ክቡር ብሉጽ አሜን ብሉጽ ነገር ንድለ ተዘይደሊናኮ አይንረክብኒና ስለዚህ ለሞንኩም ሲ አይረኸብኩምን እንዲዝበል ና እግዚአብሔር ቃል ስለዚህ ለሞንኩም አይረኸብኩምን አይ ሓተትኩምን አይተቀበልኩምን ለምኑ ክወሃበኩም ድለዩ ክትረኽቡይኩም ማዕፀኹ ሓብሉ ክኽፈተልኩም ደገ ፍልጠት ክኽፈተልካ ይኽብርና አምላክ ደገ ፍልጠት ክኽፈተልካ ደገ ምስተውዓል ክኽፈተልካ ክኽፈተልኩም መዝገብ ጥበብ ክኽፈተልካ مرحو فلتت كوهابك يخبرنا أملاك دليو يلو سمو دليو بلوس نجار أنت هاي نجبر ندل تزاي كوينو من نجار زمات نجار يلا أنت زاي دليخا كم تازل لخايا تودا بك كم تازل لخايا هيوت كاخيت لوت أنا برا كاخيت لوت بك كله نجارات كاخيت لوت كم تازل لخايا تودا أتغلق فللي زي ولا هيوت جن كنسمع خلنا كندل خلنا بك من مليسنا كندليو خلنا نبانا زمت نجار على صليو وصلي الله يكون باولوسي أبكندهم أنا صلي لكم الله يلو نسب إفيسون قدامي معرف بصلاتي جميرو نمنتاي كوهابكم منفس تبب منفس مقلاص كوهابكم بلوص منفسنا بخاتكم كمت شعيهم تصفات وعهم تفلتو شعيهم ناي أملاك هفترستي أب قدسانو انتاي مخانو تفلتو شعيهم ناي تنساي حيلي تفلتو هاليلويا نتن دقيتات سيول دسعرهم حيلي تفلتو شعيهم نتن علم زسعرو حيلي تفلتو شعيهم نتن بلوس ناي كريستوس حيلي اتفلتو شعوهم شو تمسكر تنقص انتايلو تنقص ندانيل نسخان زمستير زياء تقلصا كابك الكاس اتأملاخ بحكي أملاخ أمالختي قويتا نقستاتن قلاتي مستيراتن إيلو ملسلو نقوسي إيلو زنيات زنبرس قويتا خمزلو وفليتو قويتا نقستات إيلو سويعو أمين شعو اتنقوس نداني إيل لعل أبولو انتي أبيلو لعل زبلنا انتي تجاك تسبات سلزخنا
እንታይ ልዕል ዘብለና ነገር ስንታይ ብሉጽ መንፈስ አባና መምሱ ጥራይ ጥበብ እግዚአብሔር አባና መምሱ እቲ ንጉስ ባቢሎን ስቁኢሉ ዲዩ ንዚኦም አይሁዳውያን ባሮት ኮይኖም ዝመጹ ስቁኢሉ ኣብ መንግስቱ ልዕል አቢሉ ጥበብ ተረኺቡ ኣብኦም مستوعل ترخيب أبوم مترجم نجر ترخيب أبوم كبر نجزي أبيري نقص بابيلون لعل أبولم نداني إل نتاجروا لعل أبولم أتصيلوا خمسين بزح عبن وهبت هابو عبل علي كله أوراد جاب بابيلون حقزو هاليلويا كتجزء تجمر مع عزيم بار سبب مستقل سي جزاء ولدو تخون أب تولد دخا كتجزء تجمر أب هيوت كتجزء تجمر أب زمن كان تاي كتكبر كتجزء تجمر يسيف تبب سلة ترخبو جبس جزيو دانيال تبب سلة ترخبو بابيلون جزي مجم أبتا ذهبك الرستقا بتبب يخات جزي خبرنا أملاك آمين بود الدرا يكونه بقنئ يكونه حفكوف سلة زبالك يكونه بناي سقافرة زركب نجر والحد نجرين نايلعل أجزي أبهير تبب نايلعل أجزي أبهير فلتت أبانا خجلت كله جن لعلي بلنا نلعلي يوساك أب كلها أوراجا بابيلون أنت هيجبره أجزء أنت هرجزي دم بين هايكون كان تجزء متشم نابل علي لعل زبالة السب كل شيء نايم مسحب حيل اللو آمين نمن تأم سبات نتحتي زوت وكل جزية تنا كل جزية بتاعت سلزنا بري ترديكم عليكم قبل علي نحروتي سب قبل علي زوته تخكل نحر قبل علي وتيو انتي خجبر زدل مسيلكم نتبتحت زلو خسحبي زدل لعلم سبلكم نبايك كم تساكم يلو قويتا خبرنا أملاك آمين يسيف أم مدر جبسي لعلم سبله بينو دي العلم يحواتو مسموتو انتايلو سيمبل يحواتو مسموتو أم مدر جبسي بوتا خمس وهابهم جيرو أنت أمد أنسهم قمشوا دسحبون يرم قمشوا قداديدهم ودخا ميتي وعلى لي زبلوا نبو أبتحت يوم زلوا يا أبتحت يوم زلوا أبتحت يوم زلوا نسجن لعلم سبله أم مدر جبس بوتا هيبون دانيال دم أب أوراجا بابيلون لعلم سبله أنت يبلنا أنا أجزاء بيركال دانيال ننقص لمينو نسيدراك ميساق عبدينيغو قبل التكبر أوراجا بابيلون شمم هاليلويا دانيال جنا أبدك ننقص نبرة آمين نتم حواتون تاجرون قبل أوراجا بابيلون تاي كم زخون جيروم كم زش يومو جيروم تبب أملاك زتقلصو نبرخ زديبة نخلوت كأيدي بابل آمين أولوس نسب كورنثوس كزاربهم كلن تايلوهم وشل نجيسكم نحن أقوى من نجسنا ملككم كم نقايلو ها وشل نجيسكم نحن أقوى أنتي مهنا من نجسنا وشل إنه حواتنا ينقصن نحن كمان أنتي مهنا من نجسنا نمن تاي هو حدا كابانا نحر حفي لوكو هو نتخالق تولد حافي زبل كبر نجزي أبيري خالقو يكون نتمستيروكو
قال يكون يكونن تمستير قال يكونن تمستير وشلا نجسكم نحنا قام نجسنا وشلا تخناوين لكم نحنا قام تخناون لنا يلو بك ها سيدراق مساق عبدين يغوسي نمنتا يم اب اورجا بابيلون كبيرهم تلكم حد حوم دانيال مترغام ነገር ስለዝተረخوي بمخنيات دانيال ሚሳቅ ኢሳቅ ዓብደኔጎ ዞም ሰለስተ መንእሰያት ልክ ዳንኤል ከዛረበን እቱ ንጉስ ባቢሎን ሕራይ ክበልን ሓደ ኮይኑ ተለኪሞም ዶ ወሸል ሕዋትና ከቢሮም ወሸል ሕዋትና ወጽዮም እስከ ልብና ይስፋ ብሉጽ ነገር አብልዕለና ከገለጽ نمدحان حزبنا زخون نمدحان تولدنا زخون نمدحان زرقنا زخون اب هيوت زماننا حنقل ليتي انفتح سبات كوينا خنقلص طبب املاح بلوص منفس ابانا يقلص كلاتنا نص كبرن بك علنا أملاك السماء هاليلويا يسوع Thank you, Lord. Follow you. Hallelujah, Jesus. تبلز زخانة منفس تبلز زخانة طبب تبلز زخانة فلتة እግዚአብሔር أبلع ليك قلت أو እግዚአብሔር إدل الله وسكنه دويلنا نمجرش تاجزي كنصلينا እግዚአብሔር نقالك الهيوتي أتصنع عينه كبر زخانة بلز زخانة منفس أو እግዚአብሔር الهيوتي يهون يمسع إدل الله اسمع الله نفسي نتبلص زخانة منفس نتبلص زخانة طبب نتبلص زخانة فلتت تدلي الله سبحانه والله هالله أبي هو زماني أو قيثا بلص نجارنات كاس كيجهاد أصحاب أخا كر إدل الله السمك خرق دلله حسابك قبل عليك فتسم دلله أجزاء أم ثاوي أم موسى أم دكاسي أم تنسي أب سرحي أب نبري أب أقول قلتي أب كل ما قدتاتي أجزاء بهير تبب كاي قلت بلو كبر زخانة تبب بلوت زخانة فلتت
نتا قلاص مستيرات እግዚአብሔር ندللنا حطوتاتنا زفتح طبب እግዚአብሔር حطوتات سبات زفتح طبب حطوتات احزاب زفتح طبب እግዚአብሔር يقلص ابلع لنا هاليلويا هاليلويا منفس طبب منفس مقلاص يوحاز نبانا أبزي أنت لبنانا بريهو تسفات صوعو حفترس فعب قدوسان انتاي مخانو خنفلت نتحلف زلوو نايتنسعي حيلي كنفلتو كنردو كنستوعلو እግዚአብሔር اتخبور زخونه طبب اتخبور زخونه فلطت اتخبور زخونه مستوعال እግዚአብሔር አባና ይጋድሽ ኢየሱስ ናይ ሰማይ زخونه ነገር ብሽም ኢየሱስ አባና ይጋድ እግዚአብሔር ነትናይ ላዕሊ ንደልየለና ነትናይ ሰማይ ንደልለና እግዚአብሔር نتبلوص زخونه فلطت ندللنا زمننا بخمو خحلف እግዚአብሔር አይንደልና ለና ግናኸይ አብ ህይወትና ብርሃን ይምጻ ብርሃን ናይ ቃልካ አብ ህይወትና እግዚአብሔር የንጸባርቅ እንብልዓለና ብሽም ኢየሱስ ክርስቶስ መርሖ ፍልጠት በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ከወሃበና ንጽል أبانا يجهاد እግዚአብሔር ጥበብ ፍልጠት ከአባና ይجهاد እግዚአብሔር ሐሳብካ መክረኻ ዓላማኻ አባና ይجهاد በኢየሱስ ክርስቶስ ናብት በሪኽ ክትስሕበና ንደልለና እግዚአብሔር ናብት ልዕል ዝበለ ቦታ ክትጽዋዓና ንደልለና እግዚአብሔር ናብት ምግላጽ ዘለዎ በሪኽ ቦታ ክትስሕበና ንደልለና እግዚአብሔር نابت الدمسي زلوا بريخ بوتا صحبنا اوه هاليلويا زياري برهان يتونا بأمرنا بيسوس كريستوس نازرا وشمتصل لهم ناي منفسكا برهاننا وشت منفسنا يبرت بالعالم برهان كان حق خان كوشت مقدسك لا كون أبانا እግዚአብሔር هاليلويا يسوع Thank you Lord Thank you Lord بروح منفس قدوس طعم منفس منفس يسوع كريستوس منفس يوت منفس تغل زغيل عملاق هاليلويا أرزي عليه نخبرك لنا ويتخبر لعلنا بلك لنا أملاك السماء نخبر نجر سلد سوى عخنا نخبر نجر سلد زدل خنا أجزيال نخبر نجر أجزيال سدال والناس لزنا كم نزوم 4 من ساعات أجزيال نسلست عمت نخبر نجر زدال خيوم بقاتهم جركا دما مخرخا زجبركا أوكسيابير أنا ونوكسيابير نخبر نجر ثدالو الناس لزلها قالكا تملأ الناس قالكا تلأخل الناس لزلها
ቃልካ እግዚአብሔር ናባና ሰዶ ስለዘለኻ ካብ ቃልካ ተልዓለ ጥበብ ስለንረክብ ካብ ቃልካ ዝተልዓለ ፍልጠት ስለንረክብ ካብ ቃልካ ተልዓለ ምንጋፍ ስለንረክብ ካብ ቃልካ ዝተልዓለ እግዚአብሔር መስግጋር ስለዝኸውን ነመስግነካ ቃሉ ልኢኹ ፈወሶም ካብ ጉድጓዶም ውን አናገፎም ተባሂሉ ከም ተጻሐፈ እግዚአብሔር እትዝለአካዮ ቃል ስለዝፈውሰና እትዝለአካዮ ቃል እግዚአብሔር ስለዘጻናናዓና እትዝለአካዮ ቃል እግዚአብሔር ነፃ ስለዘውጻና እትዝለአካዮ ቃል ስለዘሰጋግረና እትዝለአካዮ ቃል ስለዝልውጠና እትዝለአካዮ ቃል ስለዘጥሕሰና እግዚአብሔር ነመስግነካ ካብ ዘአተናዮ ጉድጓድ ስለዘውጻና ቃልካ እግዚአብሔር نبارك كالونا نشمكا خبر نهبالونا نشمكا لعل نبلو علنا نشمكا نقدسو علنا نشمكا እግዚአብሔር ممليسنا نباركو ممليسنا نودسو ممليسنا نخبرو علنا كل خبري نعاها يكون بإيسوس كريستوس يا وسم